अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि अजमाइन व अला मन तबिअहुम बि इहसानिन इला यौमिद्दीन। अम्मा बाद, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम इय्याकुम वल हसदा फ़इन्नल हसदा यअकुलुल हसनाति कमा तअकुलुन नारु अल हतबा औ कमा क़ाल अलैहिस्सलातु वस्सलाम। व क़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम दब्ब इलैकुम दाउल उमम अल हसदु वल बग़दाउ वहियल हालिक़तु ला अक़ूलु हालिक़तु श्शअरि बल हालिक़तु द्दीन औ कमा क़ाल अलैहिस्सलातु वस्सलाम। अन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़करा फ़ी हाज़ैन अल हदीसैन अल हसद व अशारा फ़िल हदीस अत्तानी इला अन्नल हसद दाउल यहूद। अल यहूद कानू यहसुदून व हाज़ल मरज़ वसल इलल मुस्लिमीन मिनल यहूद व हुवा मरज़ुन रूहानियुन लैसा बिमरज़िन जिस्मानिय्यन वलाकिन्नहु मरज़ुन खतीरुन जिद्दन। अन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल फ़िल हदीसिल अव्वल इन्नल हसद यअकुलुल हसनाति कमा तअकुलुन नारु अल हतबा। अल हतब अल खशब, अल हसद यअकुलुल हसनात। व फ़िल हदीस अत्तानी अन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल फ़ी शानिल हसद हियल हालिक़तु ला अक़ूलु हालिक़तु श्शअर बल हालिक़तु द्दीन। फ़हाज़ानिल हदीसानि यदुल्लानि अला अन्नल हसद अम्रुन ख़तीर जिद्दन। व मा मअनल हसद, मा हिय हक़ीक़तुल हसद। अल इंसान यरा फ़िल आख़र निअमतन दीनिया औ दुनियविया। निअमतन दीनिया मसलन ऊतियल इल्म, ऊतिय अत्तक़वा, ऊतिय अल वरा। औ निअमतन दुनियविया ऊतिय अल मनसब, ऊतिय अल माल अल हलाल, ऊतिय अल मुल्क। फ़इज़ा रआ फ़िल आख़िर अन-निअमत यतमन्ना फ़ी क़ल्बिही ज़वाल तिल्का अन-निअमत अन अख़ीहिल मुस्लिम यहतरिक़ु क़ल्बुहु व यतमन्ना अन तज़ूल तिल्का अन-निअमत अन अख़ीहिल मुस्लिम। हाज़ा हुवल हसद। फ़ल-हासिद कअन्नहु यअतरिज़ु अला तक़सीमिल्लाहि अज़्ज़ व जल लिअन्न अल्लाह सुब्हानहु व तआला क़ाल नहनु क़समना बैनहुम मईशतहुम। अल्लाहु अअता बअज़ इबादिही अल इल्म, अर रिआसत, अल मुल्क, अल माल, अर रिज़्क़ अल हलाल। वल हासिद यतमन्ना ज़वाल तिल्का अन-निअमत अन अख़ीही कअन्नहु यअतरिज़ु अला तक़सीमिल्लाह, यअतरिज़ु अला क़दरिल्लाह। व अयज़न हुवा युज़ीलु अन्हु अल हसनात, यहबितुल हसनात। वलाकिन
الشارع هو علمنا، النبي صلى الله عليه وسلم علمنا شيئا آخر بدل الحسد، عوضا عن الحسد، وهي الغبطة. الغبطة أمر مستحسن. الغبطة أن يرى عند أخيه المسلم النعمة الدينية أو النعمة الدنيوية فيتمنى حصول تلك النعمة لنفسه، لو أني أكون هكذا. أما إذا رأى في أخيه المسلم، عند أخيه المسلم النعمة الدينية، العلم، الورع، التقوى، فالغبطة مستحسنة في هذا الأمر. قال الله سبحانه وتعالى: وفي ذلك فليتنافس المتنافسون. الغبطة مستحسنة. وفي الأمور المباحة، مثلا رأى عند أخيه المال والعز والرئاسة، هذه أمور مباحة، فالغبطة في تلك الأمور المباحة مباحة. وقال النبي صلى الله عليه وسلم: لا حسد إلا في اثنين. المراد بالحسد في هذا الحديث الغبطة. من هما؟ رجل آتاه الله العلم فهو يقضي به ويعلمه، فينبغي للمسلم أن يغبطه بأن الله أعطاه نعمة عظيمة يتمنى لنفسه حصول تلك النعمة. الثاني: رجل أعطاه الله مالا، آتاه الله مالا فسلطه على هلكته في الحق، هو ينفق ماله في أمور الخير، فهذا الرجل ينبغي أن يغبط. فالحسد حرام، والحسد يحبط الحسنات، والحاسد يعترض على قسمة الله. وما هي أسباب الحسد؟ لما يحسد الإنسان الآخر؟ أسباب الحسد: السبب الأول البغض، العداوة، تكون في قلبه عداوة لأخيه المسلم فهو يحسده. الإمام الغزالي ذكر هذه الأسباب. السبب الثاني الكبر، يكون فيه الكبر، فإذا رأى عند أحد نعمة فيتمنى زوال تلك النعمة عن الآخر. لما حصلت تلك النعمة له؟ السبب الثالث التعزز، هو يحسد الآخر لأنه يريد أن يصير عزيزا، يريد لنفسه أن يصير عزيزا، التعزز، فيحسد الآخر. السبب الرابع العجب. العجب، الإنسان هو يفرح بأعماله. أما الفرح لأنه عمل عملا صالحا فيشكر الله، هذا ليس بمنهي عنه، ولكنه عمل عملا صالحا فحصل فيه الكبر الأعمال، هو ظن نفسه أنه متقن متورع، هذا هو العجب بالأعمال، هذا يكون سببا للحسد. هو يحسد الآخر لأنه يفرح بأعمال نفسه. السبب الخامس تكون فيما بينهما المسابقة، هو يسبق الآخر والآخر يسبقه، المسابقة، لأجل المسابقة هو يحسد الآخر. المسابقة ليست بمنهية عنها، المسابقة يجوز، ولكن المسابقة إذا كان على سبيل الغبطة مستحسن، وإذا كانت المسابقة لأجل الحسد هذا لا يجوز.
الأمر السادس هو يحسد الآخر لأنه يحب لنفسه الرئاسة، المنصب، يحب لنفسه المنصب الرئاسة. السبب السابع سبب عجيب، خبث الطبع. السبب السابع للحسد خبث الطبع، طبعه خبيث، لا يتحمل لأحد النعمة، لا يريد لنفسه ذلك النعمة، ليس بينه وبين الآخر عداوة، ولكن في طبعه خبث. هكذا الحسد موجود في زماننا كثير لأجل خبث الطبع. فهذه أسباب الحسد، وهذه الأسباب معاصي كلها. فلا بد أن يكون قلوبنا، أن تكون قلوبنا صافية عن الحسد، عن العداوة، عن البغضاء. وهنا قصة عجيبة. مرة النبي صلى الله عليه وسلم كان جالسا في المسجد، والصحابة كانوا جالسين معه، فالنبي صلى الله عليه وسلم قال: سيدخل من هذا الباب رجل من أهل الجنة. فالصحابة نظروا: من يدخل من هذا الباب؟ دخل رجل كأنه توزع الماء يقطر من أعضائه، دخل المسجد وجلس في مجلس النبي صلى الله عليه وسلم إلى آخره، لم يتكلم بشيء، استمع إلى كلام النبي صلى الله عليه وسلم. ولما انتهى المجلس هو رجع إلى بيته. في اليوم الثاني كان المجلس، فالنبي صلى الله عليه وسلم قال: سيدخل الآن من هذا الباب رجل من أهل الجنة. فلما نظر الصحابة إليه، هو الرجل الذي جاء بالأمس، هو جلس في المجلس، وفي آخر المجلس رجع إلى بيته. وفي اليوم الثالث النبي صلى الله عليه وسلم قال: يدخل من هذا الباب رجل من أهل الجنة. فالصحابة نظروا إليه، هو الرجل الذي جاء يومين قبل ذلك. فعبد الله ابن عمر رضي الله عنهما، عبد الله صحابي وعمر أبوه أيضا صحابي، هو اشتاق إلى أن يعلم أعمال هذا الرجل، أي أعمال هو يعملها، حتى أن النبي صلى الله عليه وسلم بشره بالجنة 3 مرات 3 أيام. فعبد الله بن عمر قام ومشى مع ذلك الصحابي واعتذر إليه وقال: كان بيني وبين أبي شيء، أنا لا أريد أن أذهب إلى بيتي، لو أنت تأويني في بيتك أنا أذهب معك وأمكث معك 3 أيام، أنا لا أريد أن أذهب إلى بيتي 3 أيام. فهو قال: نعم، طيب، أنت تأتي إلى بيتي. فمكث في بيته ينظر إلى أعماله ليلا ونهارا، فلم يجد فيه عملا الذي لا يعمله سائر الصحابة. الصحابة كانوا يصلون، هو يصلي. الصحابة كانوا يقومون بالليل، هو أيضا يقوم بالليل. فإذا عندما كملت 3 أيام عبد الله بن عمر قال له: أنا اعتذرت إليك، لم يكن بيني وبين أبي شيء، ولكن أنا أردت أن أمكث عندك حتى أعلم أي عمل تعمله، حتى أن النبي صلى الله عليه وسلم بشرك بالجنة 3 مرات، ولكن لم أرى فيك هكذا العمل. فرجع عبد الله بن عمر. فلما أدبر عبد الله بن عمر طلبه هذا الصحابي وقال: إذا أنت مكثت عندي 3 أيام فأنا أخبرك بأنه
بأن قلبي صاف لكل مسلم، ليس في قلبي الحسد والبغض والشحناء للمسلم، أنا لا أحسد أحدا. فقال عبد الله بن عمر: هذا العمل هو الذي بشرك النبي صلى الله عليه وسلم به الجنة، صفاء القلب، لا يكون في قلبه شحناء ولا بغضاء ولا حسد لأحد من المسلمين، هو من أهل الجنة. وهذا الصحابي ما اسمه عبد الله بن سلام، كان من علماء اليهود ثم أسلم. فلو أن نجتهد في الأعمال الصالحة، نصلي النافلة التهجد، ونصوم يوم الخميس ويوم الاثنين، نصوم صوم النفل ونجتهد في الأعمال، ولكن يكون في قلوبنا الحسد مع إخوتنا الطلاب أو غير الطلاب. هذا الطالب لما أعطي هذا العلم؟ هذا الطالب لما أعطي هذا الشرف والعز؟ هذا الطالب لما أعطي المال؟ لو كان في قلوبنا الحسد، فالحسد يبطل جميع حسناتنا، لأن النبي صلى الله عليه وسلم ماذا قال؟ إياكم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب. وقال النبي صلى الله عليه وسلم: هي الحالقة، الحسد الحالقة، لا أقول حالقة الشعر ولكن حالقة الدين. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن العمل ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا، ومتعنا اللهم بأسماعنا وأبصارنا وقواتنا ما أبقيتنا، واجعله الوارث منا، واجعل ثارنا على من ظلمنا، وانصرنا على من عادانا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا، برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله.